گوستگیں قومانی توکا اگر ما شما چاریں، یہود، نصارا، مجوس، مشرکین، مختلفیں جاگہاں، ہر جاگہ کہ ما شما چاریں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایشانی مخالفت کنگ ءِ حکم مارا داتا۔ ہر جاگہ ایشانی یک عملی بی کہ مارا شمارانی مخالفت کنگی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ ات، چارتی دو روچا مردم ادا خوشی منائنگا، میلہ منائنگا، ڈنا درکایاں، خوشی منائناں، یک جاگہ با حفلہ کناں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ ای چی کنگا شما؟ گوشتی ما یا خوشی روچے منائنگا ایں، دو روچاں مہرجان و نیروز ما ایشاں گوستگیں اقوامانی توکا بتگاں، چہ مجوساں چہ اتکگاں، تو اقوام غیرہ چہ اتکگاں، تو ایشاں منائنگا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مخالفت کو، فرمائنتی، ابدلکم اللہ خیرا منہما، چی روچاں چی بہتریں و شرتریں اللہ تبارک و تعالی شمارا داتا، عید الفطر و عید الاضحی۔ اللہ شمارا ای روچانی خوشیانی منائنگ توکا منائنگ، گڑا عید الفطر یک وشیں روچی اور عید الاضحی یک وشیں روچی، ای روچ منائنے۔ یعنی ہر لحاظ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آنی مخالفت کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقت کہ ہجرت کو مدینہ ات، چارتی کہ یہود یک روچی روچگ با، عاشورہ روچا، 10 محرمہ روچگاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ شما چیا روچگ بے، چی وجہ روچگ بے؟ گوشتی، ما ہمے واسطہ روچگیں کہ ای روچا اللہ تبارک و تعالی موسی علیہ الصلوۃ والسلام چا فرعون نجات داتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما زیادہ حقداراں شکرانہ طورا روچگ بداراں، بلے شما کہ روچگ دارے، ما ہوں روچگ داراں، بلے یہودانی روچگ دارگے و منی روچگے فرق ہمشیں کہ اگر من دیم سالا اگر زندگ بتاں، 9، 10 روچگ داراں۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ شما 9، 10 روچگ بے یا 10، 11 روچگ بے، یعنی یک روچے کہ آ یہود روچگ بانی مخالفت شمارا کنگی۔ روچگی یک نیکیں عبادتے، اودا ہم آہانی برابری کنگی نہیں۔ چی جائے کہ یک شرکیہ عقیدہ، شرکیہ نظریہ، شرکیہ فکرے آ عام کنن تو آہانی تہنی و مبارکبادی دیے۔ ای چیز مارا شمارا مسلماناں کنگ نہ لوٹی۔